توني واصلة، شوفوا ما شاء الله. عمري. ابي كذي، ابي كذي مكياج ينن. كل عام وانتي بخير قلبي. ما شاء الله الميك اب، خلوا بس الميك اب، ما شاء الله الجمال، الجمال والميك اب يعني اجتمعوا بصراحة. صالون حنان دشتي. يلا الحين دوري عاد غرت. wow يا بختي، ايش هالدلع هذا مال عرايس؟ اي هذا ال VIP. عرايس ولا كباب؟ لا لا اتغشمر، كرهتوني. ايش حالات ال suite، يهبل ينن ما شاء الله. حلو عرايس كباب. ايش حالات ال suite ما شاء الله. هذا حق ال VIP، العروس اللي تبي او ال private اللي تبي خصوصية بروحها، غرفة الميك اب، غرفة استشوار، عزكم الله حمامها، هني اذا مرافقاتها ولا خواتها كذي يقعدون على راحتها. وايد حلو. يا بختي والله، يا بختي، يا حظي الحلو والدلع. خلود وامين، خلود الصغيرة يما فدوى. انا مشكورين وايد صالون حنان دشتي على ذوقكم وحسن ضيافتكم. ما شاء الله نظافة الميك اب والترتيب ودمج الالوان وجمالها وايد حلو ما شاء الله عليك. وهذا الميك اب على الموديل الثانية الحلوة ما شاء الله يلا صدق صدق نار. طبعا كله منتجات حنان دشتي ها؟ بس نستخدم يعني شيء حنان دشتي، نستخدم بعد غيرنا، بس ال foundation حنان دشتي يهبل نار نار نار. شفتوا هذه الشبكة اللي تينن؟ حنان دشتي مسوية مسابقة حق عرايسها، من ضمن الجوائز اللي بالمسابقة هذه الشبكة. الجوائز فيها يعني من ضمن الجوائز هذه الشبكة فستان عروس، دي جي، توزيعات، بوفيه، كله مكياج. الحين الرابحات راح يكونون 3، خلوني اكتب لكم على الشاشة عشان كل شيء يوضح معاكم. وهذا الميك اب على الموديل الثانية الحلوة ما شاء الله يلا صدق صدق نار. طبعا كله منتجات حنان دشتي ها؟ بس العروض هذه حق زباين ومرافقات حنان دشتي. طبعا عرض ال 95 دينار اللي هو مكياج كامل، تسريحة، رموش، كريم للجسم، وتركيب تركيب extension، كان 115، الحين 100، الحين 95 دينار، الحين صار 95 دينار عشاني. شكرا يا الكيكة، ايش هالصورة اللي تجنن. الله صالون حنان دشتي، تذكرت والله ايام عرسي هني سويت تسريحتي ومكياجي وكل شيء، كل شيء مفد. وانا اللي راح تحط لي ميك اب نسرين. صالون حنان دشتي طبعا سوينا لها اياه على اساس كثافه مو طول. الشعر طبيعي 100%، ما شاء الله مو مبين تركيب نهائيا. بس بقول شغلة بالنسبة حق صالون حنان دشتي والميك اب مالهم، مثل ما قلت لكم ال foundation foundation ها تغطية ما شاء الله full cover، تغطية تجنن. وبالنسبة حق ألوان ال foundation شوية عمري، مثلا ألوان ال foundation العروس تختار او الزبونة هي تختار، تبي فاتح، تبي على حسب بشرتها او حسب اختيارها. يعني مثلا مو فاتح او ما يحطون على كيفهم، لا لا لا، انتو طلبكم. وبعدين عندهم الخفيف وعندهم الثقيل، اللي يبي خفيف في خفيف. الحين بيحطوا لي المكياج المناسب حق مثلا غبقة، مثلا. عيد ميلاد كذي، مو عرس مو عروس. يعني حتى العروس، اذا العروس اللي تحب الخفيف راح تشوف ان هذا مناسب لها. شوفوا هذا العرض وايد حلو حق العرايس، اسمه package العروسة، مكياج كامل، تسريحة. طبعا قبل المكياج يسوون لكم جلسة نظارة، كولاجين، بديكير، مانيكير، يركبون لكم extension، شعر طبيعي، تنظيف بشرة، يركبون لكم أظافر وصبغ، حمام بخور وعطور، حمام ملكي، هاي سوالف خلطات مغربية وسوالف تبييض. طلعوا كم السعر؟ معقولة؟ وايد زين والله. ما بقى شيء، قربنا نخلص. موبايل ميك اب للحين، ها ما خلصت ترى، للحين باقي بس شي تنظف اللي تحت، تحط الاشياء الباجي. زين، رايكم شنو اسوي بشعري؟ ارفعه؟ شفتوا هذا الكرت؟ هذا الكرت وايد حلوة الفكرة، تشترونه من هني، قيمته 35 دينار. أي وقت تيون الصالون، أي شيء بتسوون، تعطونهم هذا الكرت، يسوي لكم خصم على ال total سعر الأعمال اللي مسوينها. على الأعمال اللي أنتم مسوينها، إذا قدمتوا لهم هالكرت يعطونكم خصم 15% ومدته سنة. زين، إذا واحدة كل يوم تي تسوي عادي، حيا الله. يعني مثلا كل يوم تي تسوين مكياج، تعطينهم خصم. خصم 15%. كيفك؟ عندك سنة كاملة تقدمين هالكرت، وايد حلو عجيب. هذه فكرة نار بصراحة. اي هذه فكرة نار. ترى ابى اصورها انا هالمره. اللقطه هذه الكل ينطرها. لحظه، نسرين حبيبي، لازم اوقف هني. okay نسرين. غيرنا الرموش، حطينا رموش نور احلى صح؟ وايد احبهم هالرموش. حنان دشتي بل يا نسرين، كل عام وانتي بخير، مشكورة على الميك اب الحلو يهبل.